بلند تر صلوات۔ بابا جیڑھے پچھوں ٻاہر ٻیٹھے ہو تساں، چلو سٹیج سیکرٹری آکھے نہیں لڳے، میرے آکھے لڳے۔ جیڑھے ٻاہروں ٻیٹھے ہو، نیاز مولا، جو مجلس تے آئے ہو تے اڳاں ونڄو نہ تے ٻاہر چلے ونڄو۔ بابا جیڑھے پچھوں ٻیٹھے ہو، مجلس دا ماحول بݨاؤ، آئے کتھاں ٻیٹھے ہو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ آہدا پیاں نماز کوں انج نہیں کہیں پڑھݨا، جیویں پڑھ ڳئے بھیݨ بھرا وے۔ شبیر پڑھیے تیراں وچ وار، رسیاں وچ عون دی ماء۔ وسدے رہو سائیں، راضی ہوئے، دیگر دیاں لٹیاں راضی ہوئے۔ کوئی نمبر نہیں لواوݨے، میرا گھر۔ بانی دی حیثیت نال حاضری ہے۔ مولا زندگی دراز کرے۔ طاہر شاہ جی، بلال شاہ جی۔ اللہ ڄاݨدا ہے سجل بن قیس حرامی۔ اٹھ تے ظلم کریا، اٹھ دی رت ودھ پئی ہے، نال آلا اٹھ ایندی گردن تے گردن آ رکھی ہے۔ آہدا وݙا ظالم ہے، مار کھٹیسی، ٹردا کیوں نہ ہے؟ اٹھ اپݨی ٻولی اچ ٻول کے رو رو کے آہدے، کیویں ٹراں، میݙی کنڈ تے ݙیکھ، علی دی دھی نماز ٻیٹھی پڑھدی ہے۔ وسدے رہو۔ اللہ ڄاݨدا ہے، کہیں مسجد اچ لڳا ونڄ، بھاویں کہیں شیعہ دی مسیت ہووے، کہیں سنی دی مسیت ہووے، بھائی جان، کوئی نمازی نماز پیا پڑھدا ہووے، نال کوئی اچا ٻولے، توں آہدیں چپ کر، نماز پیا پڑھدا ہے۔ اللہ ڄاݨدا ہے، وکھرے نمازی بھیݨ تے بھرا ہن، بھرا نماز پڑھدا ہئی، لوگ تیر مریندے ہن، بھیݨ پڑھدی ہئی، لوگ پتھر مریندے ہن۔ آہدی ہئی، میݙا اللہ گوارا وے، میکوں نماز ہی نہیں پڑھݨ ݙیندے۔ میں آکھا ہے نماز کوں انج نہیں کہیں پڑھݨا، جیویں پڑھ ڳئے بھیݨ بھرا وے۔ شبیر پڑھیے تیراں وچ وار، رسیاں وچ عون دی ماء۔ او بے وطن بھرا توں مشکل ہئی، میݙی سئیݨ دی سجدہ گاہ وے۔ او ٻہوں اوکھے تھی کے ہے وہ اٹھ دی کنڈ تے، ݙتے سجدے ڄائی سیدا۔ وسدے رہو۔ سائیں راضی ہوئے۔ مولا بانیان دی صف اعلیٰ وچھائی اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ بانیان دا تمام خرچ اخراجات مالک کائنات اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ تساں سارے نہ ٹرایا، نوحہ خواناں دی ڈیوٹی، میں حقیر دی ڈیوٹی، مالک اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرماوے۔ او جا ونڄ ݙیکھو، جتھ بھیݨ ݙیہدی رہی ہے، بھرا کسدا رہیا ہے۔ اس ٹائم جو دھیاں بھیݨاں نال لا کے غریب دا ذکر سݨݨ آئے، ہک دا ہک لحظہ بیدار ہو کے، میں ہکو ویݨ پڑھݨے، ڈھیر سارے ویݨاں دا حکم ہے۔ اتنی طاقت نہیں، ہمت نہیں، مولا درجات بلند کرے۔ میرے بھائی عابد حسین دے چند ݙینہہ پہلے میرا بھائی فوت ہوئے۔ ویݨ خصوصاً اس دے ایصال ثواب واسطے۔ ہکے ویݨ اچ پیو تے دھی دی غربت پیا سݨیندا۔ بابے تے دھی دی وکھری کہاݨی، مقتل توں شروع تھئی، زندان تے رک ڳئی۔ ہک واری ول سݨ۔ بابے تے دھی دی وکھری کہاݨی، مقتل توں شروع تھئی، زندان تے رک ڳئی۔ ہے دھی ملݨ ڳئی، بابے دی مک ڳئی، بابا ملݨ آئے تاں دھی دی مک ڳئی۔ سائیں راضی بھائی، وسدے رہو۔ جنہاں نوں سمجھ آوے، ہائے ضرور کرے۔ کہیں علاقے اچ، کہیں جاہ تے ݙو بندے آپس اچ لڑ پوون۔ طاہر شاہ جی، لڑدیاں لڑدیاں ہک ٻہوں زخمی ہو ونڄے، زخمی کوں ہسپتال گھن ونڄو۔ 2 سال، 3 سال ہسپتال رہݨ دے باوجود مر ونڄے۔ تساں کیا آکھسو، ڈاکٹراں مارے؟ نہیں بابا، مارا اوں ہے جیں زخمی کیتا۔ او بابے دا قاتل ہے، دھی دا قاتل۔ او جیندیاں جھݨکاں جھل جھل ہس کمر جھک ڳئی، ہے دھی ملݨ ڳئی، بابے دی مک ڳئی، بابا ملݨ آئے تاں دھی دی مک ڳئی۔ بابے تے دھی دی وسدے رہو۔ کہاݨی مقتل توں شروع تھئی، زندان تے رک ڳئی۔ ہے دھی ملݨ ڳئی، بابے دی مک ڳئی، بابا ملݨ آئے تاں دھی دی مک ڳئی۔ اتھائیں کہیں دی جھولی اچ، کہیں پیو دی جھولی اچ اوندا 4 سال دا ٻچہ ٻاہوے۔ پیو دے ݙیہدے کوئی ٻچے تے ظلم کرے، پیو نہیں سہندا۔ اللہ ڄاݨدا ہے، رو رو کے آہدا ہے، ظالما حیا کر، ݙاڈھی ݙری ہوئی ہے۔ دھی کوں مسافر جھولی ٻلہا کے، رہیا روندا بن وچ دھی کوں لکا کے، دھی کوں مسافر جھولی ٻلہا کے، رہیا روندا بن وچ دھی کوں لکا کے۔ او اٹھ دھی دے سر تے ہا بابا جھکیا۔ دھی دے سر تے ہا بابا جھکیا۔ بابے دے سر تے اتھ دھی ہے جھک ڳئی، ہے دھی ملݨ ڳئی، بابے دی مک ڳئی، بابا ملݨ آئے تاں دھی دی مک ڳئی۔ بابے تے دھی دی وکھری کہاݨی، مقتل توں شروع تھئی، زندان تے رک ڳئی۔ ادھ رات ویلے بدکردار مولا سجاد کوں دربار سݙائے۔ آہدا قیدی، ہک بی بی ٻہوں روندی ہے۔ سید آہدا ظالما حیا کر، کئی ہک روندی ہے۔ اے بدکردار طعنہ ݙے کے آہدے سجاد، میں اوندی ڳالھ کیتی ہے جیندے رووݨ نال ساݙا سکون خراب ہوندا ہے۔ سید آہدا ظالما حیا نہیں آندا، ایندا جو بابا مارے، اے تاں ٻہوں روندی ہے۔ اے بدکردار طعنہ ݙے کے آہدا سجاد، تساں ساریاں دا بابا نا، ول اے وکھرا کیوں روندی ہے؟ سید آہدا او بدکردار، شرم نہیں وی آندا؟ اساں سارے بھیݨ بھراواں چوں ٻہوں نیڑے کھڑ کے ہی کسدا ݙٹھا ہے۔ اللہ ڄاݨدا ہے، تساں نیاز کھادی ہے، لنگر کیتا وے۔ نیاز واسطے وی جانور ذبح کرو، ٻچیاں کوں پاسے ہٹا ݙیندے ہو، جانور ذبح ہوندا نہ ݙیکھے۔ اے بدکردار ضرب ماریا، خنجر چاویا، مظلوم حسین دے خون دی دھار نکلیا، سئیݨ معصومہ دے چہرے تے آویا۔ نکے نکے ہتھاں نال رت صاف کر کے آہدی ہئی، نہ مار، میݙا تسا بابا ہے۔ بی بی آہدی ہے، جے مریندا ای ہے، تھوڑے پاݨی تاں پلا کے مار۔ او ٻہوں نیڑے کھڑ کے ݙٹھا بابا کسدا، تسے ڳل دی رت وچ رہیا برقع پسدا۔ کر کے ݙٹھا بابا کسدا، تسے ڳل دی رت وچ رہیا برقع پسدا۔ او بابے دی تسدا منظر بھلی نہیں۔ بابے دی تسدا منظر بھلی نہیں۔ ہو رو پیو دے غم وچ ہنجواں دا مک ڳئی ہے، دھی ملݨ ڳئی، بابے دی مک ڳئی، بابا ملݨ آئے تاں دھی دی مک ڳئی۔ بابے تے دھی دی وسدے رہو۔ کہاݨی مقتل توں شروع تھئی، زندہ تے رک ڳئی۔ اے دھی ملݨ ڳئی، بابے دی مک ڳئی، بابا ملݨ آئے تاں دھی دی مک ڳئی۔ سائیں راضی ہوئے، اتنی ہمت نہیں۔ بھرا واقعی بھراواں دی کمر دا زور ہوندے۔ مولا درجات بلند کرے عابد حسین دے۔ میں جیڑھا ہک منظر ݙٹھے اپݨے گھر وچ، ہک منظر، اللہ ڄاݨدے ہر بھیݨ دی حسرت ہوندی ہے، شالا بھیݨیں دے نصیب ہووے جتنے جوان ٻیٹھے ہو۔ بھیݨ دی حسرت ہوندی ہے، بھرا جوان ہوسی، میں سہرے پیساں۔ بھاویں جو 2 مہینے دا ہووے نا، سوہݨی ݙاڑھی تے بوسہ ݙے کے آہدی ٻیٹھی ہوندی ہے، جوان ہوسیں میں پلو ٻدھیساں۔ دعا منگی کرو، شالا ٻڈھڑے ماء پیو کوں جوان دی موت نہ ݙیکھݨی پووے۔ جݙاں میرے بھرا دا جنازہ گھر آیا نا، 15-16 ربیع الاول دی ہئی شادی، میریاں بھیݨاں میرے بھرا دا پلو ٻدھیندیاں رہ ڳئین۔ میں رو رو کے آہدا ریہاں، علی اکبر دی بھیݨ تیݙی اپݨی قسمت، جیڑھی آہدی ہئی اکبر محمل نہیں، تیݙی جنج توں لتھی ویندی ہاں۔ میں عابد نوں نہیں رنا، میں اوں شہزادے دے ویݨ کریندا ریہاں، جیکوں بھیݨاں پلو ٻدھیندیاں رہیاں۔ اللہ ڄاݨدا ہے تساں ہمیشہ غریب کربلا دے ویݨ سݨدے ہو۔ آخری ویݨ التماس دعا، زندگی باقی تاں انشاءاللہ میں پڑھساں۔ اجڑی ماء ٻچڑے دی لاش تے ویݨ کیتے۔ عابد اکثر کار اچ نوحہ پڑھدا ہئی۔ اجڑی ماء پتر دی لاش تے ویݨ کیتے۔ گرم ریت تے شہزادے، ماء کہیں ویلے ہتھ چمدی ہے، کہیں ویلے سوہݨی ݙاڑھی تے بوسہ ݙیندی ہے۔ رو رو کے ٻیٹھی آہدی ہے، او سہریاں نال ستا بھنگڑا لیندا کیوں نئیں، ہائے سہریاں نال ستا بھنگڑا لیندا کیوں نئیں، ہائے سہریاں نال ستا بھنگڑا لیندا کیوں نئیں۔ کہیں جوانی ہے لٹی، کہیں جوانی ہے لٹی۔ او ماء کوں ݙسیندا کیوں نئیں، سہریاں نال ستا بھنگڑا لیندا کیوں نئیں، ہائے سہریاں نال۔ بس ہک دا ہک ویݨ۔ بھنگڑا لیندا کیوں نئیں۔ اللہ ڄاݨدا ہے ماء کہیں ویلے ہتھ چمدی ہے، کہیں ویلے سوہݨی ݙاڑھی تے بوسہ ݙیندی ہے۔ رو رو کے ٻیٹھی آہدی ہے، بی بی آہدی ہے، تیکوں چپ ݙیکھ تیݙے بابے دی پڳ ڈھل ڳئی ہے۔ ٻڈھڑے پیو کوں میݙا چلاں، ٻڈھڑے پیو کوں میݙا چلاں۔ حوصلے ݙیندا کیوں نئیں، سہریاں نال۔ پر سینے توں ہتھ نہیں چایا، ماں رو کے ویݨ کیتا ہے۔ بی بی آہدی ہے، ݙیکھاں تاں سہی، ہے تیکوں مہندی کیویں امتیاں لائی، سوہݨے ہتھ لال میݙا، سوہݨے ہتھ لال میݙا۔ او سینے توں چیندا کیوں نئیں سہیلیاں نال؟ ستا بھنوراں لیندا کیوں نئیں سہیلیاں نال؟ ستا بھنوراں لیندا کیوں نئیں؟ کیݙی سک نال تیݙیاں بھیݨیں تیݙی سیج بݨائی او۔ کیݙی سک نال تیݙیاں بھیݨیں تیݙی سیج بݨائی۔ کیوں پسند خاک کیتی، کیوں پسند خاک کیتی۔ او سیج ہنڈیندا کیوں نئیں؟ چھوٹی جئی جھولی بݨائی ٻیٹھی ہے۔ بابے دا سر جھولی اچ پا کے رو رو کے ٻیٹھی آہدی ہے، بابا اکھاں کھول، دھی ٻڈھڑی تھی ڳئی۔ بابا، 4.5 سال ہے، سر دے وال سفید ہو ڳئے۔ میں بھیݨیں دے پردے قربان کراں۔ بابا، میکوں باغی دی دھی سݙیندے۔ بابا، دراں دا ارمان نہیں، ارمان اس ڳل دا ہے، تیݙی ہکا نشانی میݙے کول ہئی، او ہی کھس گھدی ہے۔ طاہر شاہ جی، مولا تہاݙی زندگی دراز کرے۔ بلال شاہ جی، راضی رہسو، میرا گھر ہے، میں کوئی نمبر نہیں لواوݨ، میرا اپݨا گھر ہے، میں بانی دی حیثیت نال حاضر ہاں۔ اکھاں کھلیاں، آہدن معصومہ، کیویں ودی نبھدی ہے؟ کوئی وسدا ویلا یاد آیا سی۔ بابے دی سوہݨی ݙاڑھی تے بوسہ ݙے کے رو رو کے ٻیٹھی آہدی ہے، جتھ لوریاں سݨیندا ہاویں، جتھ ہاں نال لیندا ہاویں، زندان وچ بابا اللہ گواہ، گھر ݙاڈھا یاد آندا ہے۔ او بابا، گھر ݙاڈھا یاد آندا ہے۔ جتھ لوریاں سݨیندا ہاویں، وسدے رہو۔ جتھ ہاں نال لیندا ہاویں۔ سائیں راضی ہوئے۔ زندان وچ۔ اللہ ڄاݨدا بابے دی سوہݨی ݙاڑھی تے بوسہ ݙے کے رو رو کے ٻیٹھی آہدی ہے، جتھ روضے نبی دی ہے چھاں، اتے اکبر دی سوہݨی اذان، ݙینہہ چڑھدا ہا پڑھ کے جتھ علامہ، گھر ݙاڈھا یاد آندا ہے۔ او بابا، گھر ݙاڈھا یاد آندا ہے۔ سائیں راضی ہو۔ جتھ لوریاں سݨے۔ سیدہ معصومہ، سمدی کیوں نہ ہے؟ میں سݨیا ہے تیکوں نندر نہیں آندی۔ طاہر شاہ جی، جݙاں پیو پچھے معصومہ سمدی کیوں نہیں، تیکوں نندر کیوں نہیں آندی؟ بابے دی سوہݨی ݙاڑھی تے بوسہ ݙے کے رو رو کے ٻیٹھی آہدی ہے، بابا کیویں سماں، تیݙے قاتل جو جھڑکیندے ہن۔ او نندر آوے تاں میں وی کراں، ہائے سر توں پیراں تائیں زخمی ہاں۔ او میکوں ݙس بابا کیویں سماں، ہائے کیتی کوشش میں ٻہوں۔